وطن کی مینا غواڑی وطن کی امن غواڑی وطن کی مینا غواڑی امن غواڑی دغا پور امن پارٹی قومی وطن پارٹی قومی وطن پارٹی قومی وطن پارٹی قومی وطن پارٹی دا په تاریخ کې په اول ځل ښکاره شوې د پښتون پارٹی قومی وطن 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 پارٹی زندہ باد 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 افتاب شیر فوز مون لیڈر دے دیر بہادر دے او نڈر دے چھ دزوانانو سر لخ کر دے دغاز مونگا سکندر دے خدمت پر نرکلی دے ٹھولو پختنو دا نمبر ون پارٹی قومی وطن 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 پارٹی زندہ باد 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 حیات شہید قربانی کڑے پروا دا سری نہ تکڑے وینا دا تنی دا شندلے پختنو ٹولو دا لیدلے تکا مینو مشرانو زوانانو دا ہر تن پارٹی قومی وطن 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 پارٹی زندہ باد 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 حقی تل غوخت دا پختون دے کلے یہ دیر منشور مضمون دے بدلون دا بلچا سر نشتا بس ہم دا دی سر بدلون دے تارانے وائی دا وطن دا بلبلانو دا چمن پارٹی قومی وطن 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 پارٹی زندہ باد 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 رازیو موٹے شی زوانانو اے دا وطن محافظانو دخمن دخ پلے مخلر کڑی اے پختنو وطن پالانو پسوچو فکر مالا مالا دشتا من پارٹی قومی وطن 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 پارٹی زندہ باد قومی وطن پارٹی زندہ باد